ቀይሕ መስመር ንትግራይ መኸተ ህዝብ ትግራይ ምንቁሻሽ ወድብና ኢሎም ተኸተለው ግን ተመናሰይ ልዓል ኻይልኻ ኢኻ ተጋዲልኻ ላይልኻ ተጋደልኻ ኢሉ ልምልሶም ቤት ጽሕፈት እኒው ለምንታይ ህዝብን ህዝብ ዝግበሩ ርክባት ንድግፍ بفلاي نمنسي قلع عبيلنا خنا ما يطقم هنا قلع عبيلنا زشفن يولنا زخول يولنا سوات مذكاركو لزوم الموت مذكار يخوني لزوم دقوم مذكاري دمو حنا مساخون خوينا خنق قالتينا خنمكتينا سو سرعت كجمال فورجد كسرح ايتسوون نفتحي نرتعي نمعرنتي تسوي من سيتودي ولو سرح يزلو يزبهال أنا كازوم سراويت حامل جراجان تقبله سراويتي أيقبوا كم زي تبعنا لو سمين تحالفنا كنا حلفت لنا جن نحنت محاور 3 مليون 400 شيء زيد ليا موت سمينته نو تبعنا إسكاب لما عنتي لان تخرجتنا النبر سباتنا حنا ترى أي يوزي سوات مذكاركو لزوم الموت مذكاري خوني لزوم دقوم مذكاري مناسي نزهز بزي كنساقر قالنا أتولو قالنا نحدثلو مدرخونيو حراي قعدهن متاهم قع رخبنا ያው ኣብትናይ ዓመት አዲስ ዓመት ናይ መጀመርያ ወርሑን ስለዘለና ከምቲ ዶክተር ዝበሎ ን2018 ውን ቋዕ ብሰላም ረኸበና ኣብዚ ነቕርቦ መወገሲ ሓሳብ ዝመሰለኩም ብነፃነት ውን ክተልዕሉለኩም ካብዚ ምላሽ እዚ ከይበሃል ዛዕምዛዕ ዝብል ብዙሕ ኣይሰርሕን ዝመሰለኩም ኣብ መምሕዳር ከተማ መቐለ ምስ መናእሰይን ምስ ሕብረተሰብናን ተጠቃምነት የጸጉሙ እዮም ረብሓናን ህልውናናን ንምርጋጽ የጸጉሙልና እዮም ትብልዎም ኣብቲ ዝቐረበ መወገሲ ሓሳብ ኮይንኩምን ካልኦት ወሲኽኩም ክትልዕልዎም ትደልዩን ተልዕሉለኩም እዚ ሕዚ ነካይዶ ዘለና ካብ መቐለ ብኸተማ ብርኪ ናይ መናእሰይ መጠቃለሊ በብ ክፍለ ከተማን በብ ጣቢኡን ናይ ዝነበረ መጠቃለሊ መድረኽ እዩ ኣብቶም ክፍለ ከተማታት ኣብ ጣብያታት ኣብ ዝነበረ መድረኻት ዝረኣናዮም ዝሓተትኩሞም ስኽፍታታት ዝገለጽኩምሎም ነጥብታት ኣልዒልና እምበኣር ኣብዚ ብኸተማ ብርኪ ናይ ሓባር ምርዳእ እንተበጻሕናሎም ይሓሸ ኢልና ብምሕሳብ ተጸውዖ እዩ ኣብ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዘመሓድሮ ከባብታት ትግራይ ኣብ ኩሉ ከባቢ ናይ ኩሉ ዓይነት ማሕበረሰብ ገሊኡ በብውዳውኡ ገሊኡ ካብ ዝተፈላለየ ክፋል ሕብረተሰብ ናብ ሓደ ምምጻእ ገሊኡ ውን ከም ኣድላይነቱ ብሄራዊ ወፍሪ ሓድነት ተሰይሙ ንምንታይ ኢና ሓደ ንኸውን ኣብ ምንታይ ኢና ሓደ ንኸውን ሓደ እንተዘይኮይና ሳዕቤኑ እንታይ እዩ ሓደ እንተኮይና ኸ እንታይ ኢና ንርባሕ ኣብ ዝብል ክልላዊ ኣጀንዳ ኮይኑ ይኸይደሎ እዩ ስለዚ እቲ ሓድነት ኣብቲ ናይ ትግራይ መሰረታዊ ረብሓ ዝበሃልስ ሓደ ምዃን ማለት እዩ ኣብ ትግራይ ሓደ ዝገብረውና ጉዳያት ኣለዉ እንፈላለየሎም ጉዳያት ከም ዘለዉ ኮይኖም መልክዕና ቁመትና ደረጃ ትምህርትና ሃፍትና ከባቢና ሃይማኖትና እምነትና እንፈላለየሎም ከም ዘለዉ ኮይኖም እዞም መፈላለያትና እዚኦም ንኹሎም ኣብ ሓደ መኽባዕቲ ተተኣናግድ ኣብ ሓደ ቦኽራ ተተኣናግድ ትግራይ ግን ኣላትና ስለዚ ኣብ ትግራይ ምህላውን ዘይምህላውን ብፍጹም መፈላላይ ክንሕዘ ይግባእን ማለት እዩ ኣብ ህዝቢ ትግራይ ድሕንነትን ሰላምን ብፍጹም መፈላላይ ክንሕዘ ይግባእን ማለት እዩ ካሊእ ንናይ ግልና እምነት ክህልወና እዩ ንናይ ግላትና ሓሳብ ክህልወና እዩ ኣብ ትግራይ ዝምልከት ኣብ ፀጥታ ኣብ ህልውና ኣብ ድሕንነታ ኣብ ላዕላውነታ ኣብ ህዝባ ግን ኣፈላላይ ኣይንፍጠር ኣብዚስ ሓደ ንኹን ማለት ምዃኑ ምርዳእ ንምንታይ ኢና ኸ ሓደ ንኸውን
أبزم ناي تجري بهراء وراحات تبهالون متاعنا حدا نخون حدا كنهلو من تاني فوتينا تسألينا قصرنا وحدي قصر موحد زبهالو عالم هاجرات اللو يوم أمنا بعلم بلجان تنكرن ترحم زنورو تجارون كومينات أنحي لك أروي بزرزر أبتفلا لي وأنا تفلا لي حدا قتات وتحمنا يوم زنايت مالي ناي ورارت أنت كأخفت مسرته حدا قتات حدا حدا هينا أبدأ وشتي عبين إشتن ولا تكافل لا ما نتوفل لا خنا هفتفل لا كيف ترنا حدا هينا أنا ما كتنا سلازي كنبر سلازلنا كنهلو سلازلنا أيو حدا النت يهلونا نقول زلنا أمنتاي أفتناي تعدي أفتناي تخلل هفتي مهلاو بهر من النت دحن النت زملكت حدا أنقع حدا جورا ملسي كهلونا جبا إلكا محساب سلازت دلي سلازي سويلو حدا كلتا دا أطرح وسيدة حزا علم هزل علم بمسرته استغير عالم يزلنا تولي زكاير حدا تعمي تولي زكاير قلت في مكاير زلوي ما نم سبر قصانيا كخونو لزي خيلي تخالي منقدو ربوطي هو زولي بفلاي نحنا زلنا يو قرن أفريقيا زبهال كل جزء أو حرس استتصمدي أو حرسي ويتعيق العولد ويموت العولد ويتدن تقال عن موتاتي خونو ويتدن تقال عن كأ العوليداس تعيت الدخينات هاي سلازي بتاع مزي ترجع هو خنت زعبلله إيت نايكرنا أفريقيا أفتقرنا أفريقيا نحن سلازلنا تخالي خالد خالد يقدر شمس سلازوخنا تخالي حلخ زوالة إيت هزنينا يعلم تعم حلخ زوالة بوزحت أكلات إدم سدلو نفتين إدم سدلو أبناء قل هي وتنتي ترفس والكسات يأتونا يوم زوللو سلازي بينها خاينكا بينها ترح زيتو سنو العالم محازا زد لي العالم زراي زد لي العالم مسأمد زد لي العالم جن محازا تمرت لها مسأمد تمرت لها كتنقا لك جوجي محازا كي تمرت جوجي مسأمد خي تحز متأفقتو خي تخون مبر تفتي تسأليو بوزحت أكلات إيدوم زتولو عالميو أتناي تجراي كينات كندي ورارت أنتت ناي كندي هجرات تاونت نيرو بقالي لبوتري وادخليهم مالتي سلازي سلام زقتل زعمق سلام نافقنا أيو كينات يخون نافقنا كينات نفلطينا خمس سلسة عمد جميرنا نفلطينا سلام نافقنا زلو لمعاتنا نافقنا زلو زيتو قواسا قال محاورة سمنا مليسكا ناوداق مهنساتنا أفيقنا زلو أزينا ندلي أبتتك أمنتكم زملكت أمت أشا أبصر حد الفترة أبزلع النت سلطناهات نايل أحمد مارزتات زملكت السخم العلو قبو مورهي نمهاوغن تدالينا هنا أبتي مثال علكمو أفتنا يمت أشياء تاين حسينا زلنا ناتهاتكم بتصحيح تاين كونا نايتم محدار نايك فلخة تمان نايك تمان تاين كونا بقلتي ببتصحيحنا حزنا هنكيد عبزخون وقت داتا راحونا خاء تنبتصحيحنا سريحنا وتنبتصحيحكم كنبها حال بخلتيو من قدي يزلاوكم المجمرة كاو أمدرخ لهم حواتنا نزغر حساب already هم هزيقون هم منسي هم نصدويو ترديني كاوجين لو علي حتى ويمقع حساب تأتلقوا تتكامنت مناسي ويكع روحها هزي تجرايسي بخما يزجلز ويمقع بهمينا مالت تتكامنت هزي تجراي مالتي حدنا هزي تجراي مالت كوي مالت أو حد تجراي زلوا كتماهات يخونا كقطر زاتوا كقطر ناو كتما زاتوا كاوتات أو تتكامينت بخميهم تريوا بتلي مغلا مالتي مالت ورا دوز لهم أمارحة مغلا كتما
ወኪልኩም ስለዝመጻኹም እዩ ከም ትግራይ ግን ኦልሬዲ ምከተና ስለዝኾነ እዩ ስለዚ ተጠቃምነት መናእሰይ ከዓ ተጠቃምነት ህዝቢ ትግራይ ኣብ ምህላይ ሓድነት ህዝቢ ትግራይ ሃምልሎ ኢሉ ይርደአኒ ስለዚ እዚ ብኸመይ ከም ትሪእዎ ካብኡ ፍስሓ ዘቕረቦ ንምንታይ ኢና ሓደ ንኸውን ሓደ ተዘይኮይና ዝመፅእ ሳዕብዮን ከዓ ኣነ ሓደ ንኾነሉ ሓደ እቲ ጥቕሚ ህዝቢ ትግራይ እዩ ከዓ ረብዓ ህዝቢ ትግራይ ላዕላውነት ህዝቢ ትግራይ ንምርግጋፅ ሓደ ንኾነሉ ኢለ ይወስድ ካብኡ ወፃኢ ኣብቲ ሕማቕ ዝገጥመና ሰዓት ሓደ ንምዃን ምሙካር እውን ሃም ጥፋኣት ገይረ ይወስዶ ሃም መንእሰይ ማለት እየ ሕዚ ኣብቲ ፅቡቕ ግዜ ወይ ኣብቲ ረብሓ ህዝቢ ትግራይ ዝረጋገፀሉ ግዜ ኣብኡ እውን ሓድነትና ክንረጋግፅ እንተለና ኦልሬዲ ዝሕዚ ኮይናዮ ኢና ወይ ዝሕዚ ኮይናቶ ዘላ ትግራይ ኣየመጋጠመ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኸ እንታይ ይስራሕ ኣሎ ዝብል ምውሳድ ኣገዳሲ ስለ ዝኾነ እዩ ካብኡ ሕጊ ዝምልከት ወይ ከዓ ቀይሕ መስመር ዝበሃል ነገር ኣሎ ዶ ኣብ ትግራይ ቀይሕ መስመር ሕዚ ለምሳሌስ ኣብ ከባቢያውነት ዝበሃል ነገር ቀይሕ መስመር የለይ ሓደ ሰብ ሃም ቃሕ ዘሎ ኢሉ ነገር ሃም ለምሳሌ ከባቢ የልዕል ኣነ ከባቢ ከልዕል ዘይደሊ ሃም ትግራዋይ ከባቢ ልዕሉ ንሓደ ከባቢ ዘጥቅዕ ንሓደ ከባቢ ዝምገሰሉ ግዜ ኢና ዘለና ኣለዉ ዝሕሳት ስለዚ እዚ ሃም ህዝቢ ትግራይ ሲ ሓድነት ህዝቢ ትግራይ ከፈላል ዶ ይኽእል መራሕትና ኸ እንታይ ትሰርሕ ኣለኹም ማለት ሓላፍነት እኮ ኢኹም ተሸኪምኩም ኢኹም ናጋንጎ ብታሪክ እውን ትሕተቱ ኢኹም ስለዚ ንስኻትኩም ኢኹም መስመር ተትሕዙና መንገዲ ተትሕዙና ትኽእሉ እቲ መራሒ እየ ዝብል ዘሎ ኣካል ናይ ህዝቢ ትግራይ ሓላፍነት ይወስድ ብላዕላውነት ብጥቕሚ ህዝቢ ትግራይ ብውሕስና ህዝቢ ትግራይ ሓላፍነት ዝወስድ መንግስቲ ትግራይ እዩ ወይ ከዓ ውድብ ማለት እዩ ስለዚ እዚ ሓላፍነት ወሲድና ቀይሕ መስመር ዝበሃላ ሓደ ኣብ ሕጊ ኣነ ኣብ ዝተወሰነ ከባብታት ምርኣይ ፈቲና እያ ኣብ ፊንላንድ ኣብ ዱባይ ወይም ኣብ ሓደ ናይ ምዕራባውያን ዘለዋ ሃገራት መጀመርያ ሲስተም እየን ዘርጊሐን ሲስተም ምዝርጋሕ እዩ ዘድልየና ዶክተር ረዳእስ መቐለ ቤናኻ ክትቆፃፀር ኣይትኽእሊ እንድሕር ኣብ ትሕተና ኣብ ትሕተኻ ዘለዉ ኣካላት ብሲስተም መሰረት ክንሰርሕ ወይም ክሰርሑ ተዘይኽእል ኢሎም ስለዚ ንትግራይ ዝጠቅም ሲስተም እዩ ሲስተም ንዘርግሕ ካብዚ ዘለናዮ መዋፅኡ ንክንወፅእ ምንቲ ሓዲኡ በሊዑ ዝሓድር ሓዲኡ ጠሚዩ ዝሓድር ስለ ዘሎ ማለት እየ ስለዚ ኣብ ሲስተም ምዝርጋሕ እውን ኣብ ሕጊ ዝምልከት እውን ብወለክዕ እውን ኣብ ኮራፕሽን ምስኡ ተተሓዘ ስለ ዝኾነ ሲስተም ተዘርጊሕና ኦልሬዲ እንትን ክኾን እዩ ዝግምት እኒአኒ ካብኡ ሓላፍነት መንግስቲ ትግራይ እንታይ እዩ ሓላፍነት መንግስቲ ትግራይ ኣነ ብባየ ክገልፆ ከለኹ መንእሰይ ትግራይ ህዝቢ ትግራይ ናብ ቅድሚት ምውሳድ እዩ ብሄራዊ ጥቕሚ ህዝቢ ትግራይ ምርጋፅ ሕዚ ዘላቒ ረብሓ ሕድሕድ ኣብ ትግራይ ዘሎ ንትግራዋይ ዝምልከት ከባብታት ብኣግባብ ምምላስ ምዕራብ ይኹን ደቡብ ይኹን ሃምዚ ዝገለፆ ፍሳሕ ዓንቶ እስካዕ ኣብ ገዛና ኣትዩ ውላድና ይኹን ኣንሽትና እስካዕ ለወስደና ይንፅበይ ግን ኣብዚ ግን ኣብ ሓድነት ህዝቢ ትግራይ ግን ምስራሕ የድሊ እዩ እዚ ንምርጋፅ ንዝሓስብናዮ ንምርጋፅ ካብ ደቡብ ይምፃእ ካብ ሰሜን ካብ ምዕራብ ይምፃእ ካብ ምብራቕ ሓድነት ህዝቢ ትግራይ ብኸመይ ኢና ሓደ ክንገብሮ ንኽእል ኣብ ዝብል ዘተ ተዝግበር ዝሓሸ ይመስለ ዝብል ሓሳብ ነኒ ይቐኒየለይ መጀመርያ ዝተወኒ ዕድል ብጣዕሚ የመስግን ካብ ቀፂለ ስመይ ንግስቲ ሓረጎት ይበሃል ኣነለ ተመላሲት ተጋዳሊት እየ ካብኡ እንታይ ድየ ክገልፅ ዘለ ሕዝስ መናእሰይስ ኣኪኹም ኣብዚ ኣምፂኹምዎም ነይኹም ልጌታቸው ረዳ ንደብረፅዮን መናእሰይ ይኾነ ድዮም ለውፅዎም እሶም ብታሕቲ እቶም መናእሰይ ብላዕሊ ኮይኖም ዘውፅዎም የሳቶም ድዮም ግን ሰላም ዝኾነ ግን መን እዩ ላብ ቢሮ ከይዶም ሰላም ዝኾነ ግን ናብ ቢሮ ትኸተለው
محاور ودونا تبهل محاور ودونا يلوم تختلوا جن ثم ناسيلو على الخيل خي تقادي الخا لا يلخي تقادي الخي يلو لملسهم بيت صحفة النيو لمن تاي قصل حزام وقص سنبت ورقة زي ولا من يوم قصل جن حزام مالتي سنبت ورقة يوم استسانا وتما دي أركوتو هيوم زمز ورقة كلنا جرس بمن تايو بورقة الخان تستقعد عليها تلتقوا لها تبحمام زمت خلم تاي لي الراي أمنا دي دي آر لس لمن تايا تجميرة أم تساناوتنا تهاوني رس لم تايا تطويلات كاو تملاسي تجدا ليسي من ما يتكمل لي خزناونات أنا كولستان تدقيمايا كولستان أتيايا جن خزا خلتش حسر شعاتي أنا تدقيمني أخ خلتش حسر شو منتخا كولستان وي همز جراجان توت تلس ليستات اللي تفتلا لم تاي كل من أسي لي سمعه فتشوا يزل قالي صيال بلد أكا يعني لما تأخلو ياو كفلا كتما عيدريو ياو أنا كقلت دالي مجمرات تلتها لخلونا تنقاقرنا للقننا بمرارح على لا غرب القنيس للخونك كفلا كتما تحيزو من مبزحت هناك كفلا كتما لا أو ممكن أو ناي حدنتي أو زي ناي كل الخا ناي بهير خا حلف خالي مهاوي من ملدرادر قداي يولي سلا تقراوي راح يكحسب الخيل سلا مرارحة ما يخوني سلا هزب تقراي سلا هزبي سلا من أسي وا أبيناي مريت كنودة أبيناي مريتنا تقمنا كنا خبر أبيناي ناقا مقالة لما تيوم دينا مقالة مريتنا هي ناس أينا مريت يوز من أسي زي كتكمل لا دحر ناقا كلهم حرام تيوم لكو كشبشبلنا يا موزي أم مقالة بعلا أورما تيوم كشبشبلنا سلازي أبي راوري حناس منهم حتى يقولي زال تخبرت تقراي حيزنا أينا تقمنا كنا خبر السايا مريتنا الساياناتنا يا غني الله أنا ببعلي بتعمل تصبقوا لقد سألون كجورم نجبأني أو كوا ختم توم كروس يدني أخو كوا أنا كحتم دللي حصر لولاين بقدامنت أو تزوري زبل بتعمي أتقامينا إننا بقى بتعمي هوكتي إني بقى وشتنا مالتي كبعنا المنشأو سبات مالتي شويت سبات النيو لا بجاج لا تخاف مشوي النيو كأول خنا نجرج إنها لا بقى فنشوا وجهها البنك اللي كأغر شوت زيات النيو بتعمي حماق أدم زازي نجارات ماتيو زيهم بعنقت كتاتلو اللهم يلو الآن زم همزي ملول سوات أقول له وات يكون خالي بوتال موت النيو بتلوه political تتحازق خون خلي أنا همز تمثال عناية زيهم سوات زيهم لمن تاي بفتلفيت حلوة تتناخيرو أقول له وات زخنة لم تاي زي تحزو أبي تقول تصير زي وعلو تلعلوا أكل خطأ الجبر له كاو زي أو تتاري إنه هو كاو نجنا أو دقي سدراسو زبل أو تبغى نجر نجبرنا هم زينا ما حيشنا خزي بهالو تبغى أو زخزي حدش عمد تتجبرو تبغى يو أو دقي سوات زبل ناي هتأونتي نتا تمرت عدل لمتاي زي فتر نتا تمرتي زي لمتاي زي عدل زي خفت سلازي يقني لي حدنت ناس تمنا دمو احنا مساخون خوينا خنق علتنا خنمكتنا اكاوينا بسلاماوي منقدي بقى انا ديا يقني لي تندلن كينات بلع سبيب بلع ايكونومي كينات نصيف ابهرا وروحنا أمننتنا أو كبرنا جن أين الدرادر كينات زترف كل سرحو كينات زترف كل سرحو وكينات نمتراف كل سرحهم ت هندبت كمزي أي مثلاً كمزي أي رأنا ين كمزي قمتنا ينزل كل تريفكم دحرين تمشكن عدي يزلنا حنت عدي يزلنا نايدام عدي دا عدي هنقبر أبهر أو روحنا أمن النتنا أو كبرنا إن واجنزل تمار من الاختي رخيب أنا بتعمل زد اللون زيو نتيم هلا وناي دكتور دام هلا وناي من دخن زبهال حلاف مهلا وناي من دخن حلاف زبهال زخد زمان سيو إذا تقرأي مريتو لا لا جزء تجن زنوره زغتصل نول دهاتون الساقري وزول منفس تعزيبه
ስድራ ሰዋዕትን ዝምልከት ካርድስ ይኩሞ እንታ መሬት ከዝወልኩሞ ካልኣይ እውን ምስኣ ተጻሪው ኩሉ ኮተት መተት ወዲኡ ግን ከምታ ካርድ ዝረኸው ከምታ ቁጽሪ መፍለይ ዝረኸው ዘይረኸብና ከኣለና ኢልኩም በወረቐት እውን ሰደድኩም ንፈልጦ እውን ኢና ነጻሪዮ ስለ ዘለና ብኩይሓ بعيدر بحاولتي بعد حكي يمزجب وتامحل في تحنتي أتخسد كيد كا بستمزجب كاتمزجب كاس أبي أتحنا أمريت كلها نوايا هتحس أو نحزم لنا أو نراقفهم لنا بسرو بيني أبوي بيني ولدني ስለዚህ አመቀለ የዝነብር ንወይነ መሬት ሀውኒ ይብለካ ከም ጌርካ ራገጽካ ክትምሰልካ 6 ሕዋቱ ተር ኢሎም ይመጹ ሓደ ሽረ ሓደ ዓድግራት ሓደ ማጫው ይሆን ሓንቲ ደቂ ሰውኣት ኩላህና ይሕመና ትዘረባ ግን ኣብ መሬት ትግራይስ ብፍትሓዊ መንገዲ ክነመሓድሮ ተዘይክኢልና ብሽም ትስውዕ ቶም ደቁ ሓንቲ መሬት እዮም ዝረኸቡ ግን ሓሙሽቲኦም ኣብ መላእ ትግራይ ፋሒሎም ክብሉ እዚ ዘይግባእ እዩ ነውሩኒ እዚ ክነፅሪ ዶንጊና ንሓሰ ትዝተረፈና ንሓሰ ሰርቲፊኬት ካርድ ቁፅሪ ዝሃብና የጥራሕ ዘይኾነስ ትዝተረፈና እውን ንሓሰ ክንምልእ ንሓሲብና ነርና ግን መዓት ብልሽት ኮይኑ بقى صفرنا خلينا هنا نزرع لنا صفر كم معلتنا معلتها حمق نركب لنا حمق نركب لنا هذا أما جودة مريت حشكا مغلى وبتقرأ مغلى انت حتى له بتقرأ مغلى هون مغلى يسد لي النيل جن كأتها مرحي ويبستقاد له ويبستول له ويبزنور اللي أتول كيف سلستي أنا حد إنه مركب مسألة له سو أول عبيز ولا شكر له فورجد مسرح له الستناي سوات مردات أونس فورجد سريحة مقرأ له زين كائنا نخينا عين اللاغقن كنوز رأينا سدرا سواتنا نوعاتهم زحبس سرح نسرح لنا إنا وسينا أتينا عاوزين نروحو زخون يخون محرتي بلنا زخون يخون أنا كود سوء أنا كقال سوء تي أي سرحن سوء سرعات كجمال فورجد كسرح أي تسوين نفتحي نرتعي نمعرنتي تسوي مجمرة قلت إنا نقبر زلنا بب مدرخو كلن كتماتات زي قلت غيرنا يعني زي تحسوا أن رخو زلنا مبرار طرح يخونن ناي متروار ناي حق حتى نتون كنو سخلينا زي تقيمنا هم زل تردو كنوت كوينا قال أي بدنبي مريحنا نوتك نتو زي أيام مالتي كم كتما من محضر قال لنا أتولكم بب خوابهم ناكف لختمهم تقومهم بفلاي زي شقط قط زول زنور زي ربح نتقراي زي يخون محزخا قدمت حربنيا قدمت جغنا أو قدمت قطيت إلو ندي عيرن نزعم زعن زقامت زلو تقومها بسور تقومها ترنيفنا مستسراوي تقراي كنا غفلو زحتت أكلهم حتى كنقبر زي قال كنا أتولكم نخلينا كنقورو نخلينا زي كنقبر تلنا خفرار حنا أيوم كتصرفنا أيوم زعمزع يمزع تحت مسواتي تزي خوين العلم مسوات انتو خينون وكون علامة أبز خونه شقر يولن زي مورداتا مونتاي نقوير 3,000 عامتس ناتجفنا دينا خنبرس ويس كالي ممارد لنا زين حزي زوم مكرنيا تسألاتنا عن كيف منامبي تقرايش انتهي تخنزول دوكمنت دالينا ودينا عبيت دوكمنت تات أما حراولم عت تاي تخن أو إيكونومي تاي تخن أتصتا تاي تخن ناي تقراي تصقاتات زبهالو ناي معدن ناي ندادي قلقليهم هزن تقملهم قلقليهم قصالاي ولدز تقملهم تايلونا تاي نخن زملسه سند دالينا انا
دحرفت سند زلو زيو لكم دلوات كنو سلسته ممارص او قريوم الله هم سلسته ممارص هذه الزارب افت كابت سلسته ممارص راعي ممارص لنا انت لكم اقرو بفلاي نمنسي قلع عبيلنا احنا ما يتقمنا قلع عبيلنا شفن يولنا زخول يولنا ኢትዮጵያ حشنا انت لكم ኢትዮጵያ ትግራይ حشنا انت لكم ትግራይ كالي حشنا انت لكم كالي حشنا انت لكم كالي قال وديو بسرو هذا النحر هجر تجري أنت زي خوين خلا يدلنا نيلو معت زود سوي فلته قال هجر تجري أنت خوين ناس بس ما ولدهم فسق الدسون كن قد فينا يواج أننا زيلون له سونا يعلم نتي هاي نبأسن وكا خندي زخونو بس ما ولدهم فسق الدسون قد فيلم خندي زخون ولا قد في تجري لهم شو ناس تقدر ناس لا زخونة تزاتيرنا نقد نوسناي ስለዚህ ከም ዘለ ድሉ ከመሃና ግን ከራግጸልኩም ይደሊ ከም ዘለ ድሉ ለና አፍተ ማዓልቱ መጪው ማይጥሉ ይሁም ያኔ ላይ ትግራይ ትስዕር ከም ህዝብስ ወላ ምን እሰይኹን ጎላን እስተይት ትኹን አው ዝኾነ ቦታ ይሃልስ ተመሳሳለ ርድእት እንድሕልሃሊና ኮይንስ ንምፍታሕ ይንጽገምን ለካ ልብል ሐሳብ መጽይለ ተሞብዝ ተልዕልዎም ዝነበርኩም كم مرحنة كفينا أنا جمجمنا يوم زنورنا كم جرنا تفتحنا يوم من الساتفنا إنا كن فتحهم زجب أننا نزرعنا يوم سلازخانو اليوم كمت أنا خيرا وسلمنا استوصلنا استلعى لخعاء زيرنا لما أنجل سلازلو تم زيرنا يوم خعاء توسخت جرنا كن وسلمنا صبقات حسات يوم تلعى لهم نوادي أنا حدا كنكا جاي زي جب أننا حدا سب كابت جراي وزيوس أنصار بهرا وروحة تجراي كسلف ما نمزد اللي زرقي سب كل إيلاء أمن بقت أم خينجن أمناتنا زمان أمناتنا ولدو تفطيرو كمنا يهز وروحة كرسو أشمتوه بهرا وروحة تجراي هادش دشبيلو تمال زفلطم نايكلن نهز تجراي مشتراتن زرقفو نزي تربح رقعتا وديقو أنصار هلونان حدنا تندق تجراي استسلفه دحر حز تملس انتي الخيس بميحة ما يمقص عريو أبزي كل رزقنا مرقز إنا كنحز قبلنا فولت يالله قصص انت قصص خي يسمعن خويدك وطفي له تمالي نتجراي زغور خو قالسس ناي وردت قالسيو تمالي نتجراي زخفل خو مسوعتنتس كنتو مسوعتنتي تجراي تسعر يبلنا يرمو تسحت اي زبل فطر حز تمليسخا تجراي دحني لخا كتصوعو خبدي دليتو فلا يهلي دليتو ناي قالس من قد يهلي أبي هرخا أبرب حب هرخان أبي هرخا أبرب حب هر تجراين كتدرار الريت خل زي وسينو زطفة تمال الصرح مسرحة زد عصا أكل انت الهليو ناي قالس فلا لايو ترى قنص كم زي خنا مرد أيرلي لذي فلالينا نردأي إذا حيل زدنا جرو أكل الله ده اللي يجن الله بزح بخبابي بعليت خلوت بطعمات قمي استدنا جرا سب الله إذا استدنا جرا سب نتجراي أي تأكمن نتجراي استقمع إذا الخانة يمردأ شخ مزلوا زي بزيلو لمن إسي حزب تجرايني تزبزح ولا نوع فرز خد حيلون نوصلم تزخد حيلون حل هالي خوينو نبوص تكتكس خويني خويني خيد الله أنصار بهرا وروحة تجراين مكلاسن تجراين مدفعنا يكونن
ብዙሕ ዝተደናገረ ሓይል ኣሎ ሰሪሕና ንመልሶ ናይ ኩላትና ሓላፍነት እዩ ናይ ኩላትና ስራሕ እዩ ኣብ መሪሕነት ዘሎ ጥራሕ ኣይኮነን በቢ ከባቢና ኣሕዋትና ኣለዉ ንፈልጦም ጎረቤትና ኣለዉ ኣብዚ ብሓባር ንስራሕ ናብ ተጋሩ ሓንቲ ጥይት ከይትክሱ ንግበር ናብ ተጋሩ ዝተተኮሰ ጥይት ኣብ ዝሓለፉ ዘመናት ከመይ ከም ዝበተነናን ከመይ ከም ዝፈላለየናን ርኢናዮ ኢና ሕዚ እዚ ዘመን እሱ ተመሊሱ ትግራይ ክመጽእ ክንፈቅድ ይብልናን እዚ ከዓ ናይ ኩላትና ስራሕ ክኸውን ዝግብኦ ዝብል ሓላፍነት ከም መንእሰይ ክትወስዶ ኣለኩም ኣብዚ መርገጽ ክንሕዝ ኣለና ካልእ ቀይሕ መስመር ንትግራይ እንታይ እዩ ተባሂሉ ዝተልዓል ዓብዪ ሕቶ ኣሎ ቀይሕ መስመር ንትግራይ መኸተ ህዝቢ ትግራይ ምንቁሻሽ ኣብዚ ተደልዩ ውልቀ ሰብ ይኹን ተደልዩ ጉጅለ ይኹን ተደልዩ ሚድያ ይኹን ኣነ በይነይ ዝወሰንኩ ይኹን ዝነግረኩም ዘለኹ ኩሎም ናይ መኸተ ዓቕምታት ዝተራዳደሉ ሰራዊት ትግራይ መንግስቲ ትግራይ ውድብና ህዝብና ኣብ ሓደ ኮይኖም ዝተራዳደሉ ድሕሪ ሕዚ መኸተ ህዝቢ ትግራይ ዘዋርድ መኸተ ህዝቢ ትግራይ ንድሕሪት ዝመልስ ቀይሕ መስመር ናይ ትግራይ ንሕና እውን እዚኢና ክንወስድ ዝግበአና ከመናእሰይ ኣብዚኢና ክንዓስል ዝግበአና ንምንታይ ይመስለኩም ባህላዊ ጀነራላት ዝበሃል እንቶም ጀነራላት ንምውቃዕ ከይመስለኩም ንምንታይ ይመስለኩም ማሕበር መናእሰይ እዩ ዝበሃል ዝነበረ ሰራዊትና ንምንታይ ይመስለኩም ምልሻ እዩ ዝበሃል ዝነበረ ሰራዊትና ጠንካራ ውዳበ ስለ ዝኾነ እዚ ውዳበ እዚ ዝሰርሖም ስራሕቲ ርእሱ ከድንን ንሱ ፍሪስኻ ከዓ ህዝቢ ትግራይ ንምስኳን እዩ እዚ ከም ትግራይ ከም ደቂ ትግራይ ንቕበሎን ቀይሕ መስመር ድሕሪ ሕዚ ዘይንዕገሶ እውን ምዃንና መንእሰይና እውን ክፈልጥ ኣለዎ ህዝብና እውን ክፈልጥ ኣለዎ መሪሕነትና እውን ዝፈሊጡ ክቃለስ ኣለዎ ሓደ ብጻይ ዝሓተትካዮ ነዚ እዩ ለዚ ብኡ ምርዳኡ የድሊ ምዚ ተዳሒዙ ቅድሚ 3 መዓልትስ ሓደ ናይ ፖለቲካ መራሒ መስለኒ ተዘይተጋገየ ገለገሊኡ ብገርህና ገለገሊኡ ከዓ ብጉርሒ እንዛረቦም ዘረባታት ብጣዕሚ ሓደገኛታት እዮም ከም መቐለስ ምዕራብ ትግራይ ካብ እንስንስ መቐለ መፂኹም ሰድ ዝብል መልእኽቲ ዝሓልፍ ነይሩ ብማሕበራዊ ሚድያ ርአየ ነይረ እንታይ ማለት እዩ መቐለ ናትና ምዕራብ ትግራይ ናትና ራያ ናትና ጸለምት ናትና ኣብ ብሄራዊ ህላዌና ዝተቐሰ ትዋጣበጥ ኢድ እያ ጠጠው ትብል ዝግባእ ዋላ ትጽበብ ትስፋሕ ታ ኣብ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ዘላ ትግራይ ካብ ጫፍ ናብ ጫፍ ኣብ ዓይና ክንዓስል ዝግበአና ኢሎም እኮ እዮም ንሳቶም ትግራይ እንተነኣሰ ብዞባ ከፊልና ወይ ብወረዳ ከፊልና ትግራይ ዝበሃል ካርታ ከይህሊ ንሰርሕ ኢና ናተጋገና እውን ናብዚ ክንኣት የብልና ጥንቃቄ ክንገብር ኣለና ዝኾነ ይኹን ቦታ ኣለና መራሕቲ ውድብ ንኹን መራሕቲ ሰራዊት ንኹን መራሕቲ ህዝቢ ንኹን ኩላትና ብዛዕባ ትግራይ ኣብ ንገብሮም ዘረባታት ብዛዕባ ትግራይ ኣብ ንገብሮም መደረታት ጥንቃቄ ብዝተመልኦ ይኸውን ዝግብኦ ንጸልእትና በሪ ብዝኸፍት መንገዲ ክኾን ከም ዘይብሉ ምርዳእ የድሊ ምስ ናይ ህዝብታት ርክብ ዘልዕልኹሞ ከም ውድብ ከም መንግስቲ ዝጠቕመናን ዝጎድአናን እናረአና ናመመና ምኻድ ትኽክል እዩ ሓደ ዓብዪ ክክሓድ ዘይግብኦ ጉዳይ ግን ናይ ህዝብታት ርክብ ግን ክንፍሕቆ ይንኽእል ፈተና ጸላእና ህዝቢ ኣገዋ ጎድነና ኣሎ
ፈተና ጸልአና ህዝብ ዓፋር አውገድና አለው ፈተና ጸልአና ህዝብ ኤርትራ ህዝብ ሱዳን አውገድና አለው ሓደ ግዜ ህዝብ ሱዳን ክተቀመና ይኽእል ሓደ ግዜ ከዓ ዝኾነ ህዝቢ መረሕቱ ብዘሳሕሕትዎ ኣብ ሓደጋ ከውድቀና ይኽእል ናይዞም ህዝብታት ህልውና ግን ዝተኣሳሰረ እዩ ስለዚ ህዝቢ ንህዝቢ ዝግበሩ ርክባት ንድግፍ ክንተዓናቀፍ የብልናን ገለገሊኦም ፖለቲከኛታት ከይሓምዞቕና ናብ ሰላም ዘምፅኡ ተኾይኖም ንድግፍ እድና እቲና ዝመራሕናዮም ናይ ህዝብታት ርክብ ግን የለውም በጋጣሚ ኮይኑ ናይ ህዝብ ርክባት ጽቡቃት ኮይኖም ሪኦም እዞም ህዝብታት እዚኦም እንድሕር ሓቢሮም ንሕና ጠፋዕና ከምታ ናይ ቀይሕን ጸልምን ጻዕዳን ብዕረይ ጽውጽዋ ያምጽኦም ዝጫወትለውና እውን ተቐቢልና ክነሰራስራ ይብና ንጥንቀቕ ዝግበአና ከምዚ ዓይነት ናሬሽን ዘለዎም ጸለእቲ ኣብ ጥቓና ኣለዉ ንኹላትና ህዝብና ፈላለዩ ናብ ሓደጋ ከውድቁ ዝኽእሉ ኣብዚ ጥንቃቐ ክንገብር ኣለና ከም መናእሰይ ስለዚ ናይ ህዝብታት ርክብ ብዙሕ ክንጸልኦ ይግበአናን ከምኡ ኢሉ ይኽእል ፖለቲከኛታት ግን ኢድና ናእተና ክንሕንጽቕ የብልና ዝብል ምውሳዱ የድልን እዚ ኢለ ኣብ ናይ መንግስቲ መሰረተ ልምዓት ዘልዕልኩሞም ብዙሓት ጉዳያት ኣለዉ ኣብ ሓውልቲ ኣብ ኪሓ ሓድነት ዓይደር እውን ልዕልኩም ብወረቐት ልኢኹም ለይ ኣለኹም ኣብ ሮድ 19 16 17 ኣብ ኪሓ ዝተልዓእ ዝተጀመረ ናይ ኣስፋልት ስራሕ ኣሎ ቀዳማይ ወያነ እዚ ኣብ መሰረተ ልምዓት ተጀሚሮም ዝነበሩ ስራሕትና ንምንታይ እዮም 2017 ኩሎም ዘይተወድኡ ዝብል ሕቶ ክልተ ነገራት እዮም ቶም ምክንያት ሓደ ኣብ ሓደ ዓመት ዝውድኡ ይነበሩን ገሊኦም ክኸዱ ዝኽእሉ ብባዕሎም ናይ 6 ዓመት 3 ፌዝ ስለ ዝኾነ ቀጻሊ እዩ ገሊኦም ግን ጀመርናዮም ዘይወዳእናሎም ግን ናይቲ ኹናት መቐጸልታ እዮም ዘይተወድኡ ኣብ መዓልቲ እስከ 15 መኪና ቦጥ ይኣት ነይሩ ናብ ትግራይ ኣብ መዓልቲ ሓንቲ ይተኣትን ሕዝ ነዳዲ ጥይት እዩ ዘየለን ቤት ኹናት ክቐጽል እዩ ሸቐጣት ብስርዓት ይኣትን ነዳዲ ብስርዓት ይኣትን ነዳዲ ዘይብሉ ከመይ ጌርካ ኣስፋልት ትሰርሕ ነዚ ኢና ጠጠው ኢልና እኒአና እዚ ኢና እኮ ስትል ኣብ ዕፅዋን ክባን ኢና ዘለና ስራሕቲ ከይንሰርሕ ናይ ልምዓት ከይነልምዕ ንኽልኸል ኣለና ካብ ህዝብና ብዝኣከብና እያ ምምሕዳር ከተማ መቐለ 3.9 ቢልዮን ቅርሺ ካብ ህዝቢ ከተማ መቐለ ዝሓለፈ ዓመት ኣኪቡ እዩ ንልምዓት ከውዕል ካብዚ 1.1 ቢልዮን ንመሰረት ንመናእሰይ ተጠቃምነት የውዕሉ ትዝተረፈ ግን የግዲ መብራህቲ ስለተድልየና መንገዲ ስለተድልየና ማይ ስለተድልየና ዝጀመርናየን ስራሕቲ ብእዋንን ንቕድመት ከይኸዳ ናይቲ ኹናት መቐጸልታ ኢና ነዳዲ ስኢና ኢና ጠጠው ኣቢልና እና ብዝተኸኣለ መጠን ካፍቲኣ ዝመፃና መዓልቲ ጠብጠብ ዝብላ ዘለዋ ንሳት እናገበርና ዝጀመርናዮ ክረምቲ ኮይኑ ጠጠው ኣቢልና ነርና ሕዚ ክንቕጽለሎም ኢና ኣብ ማይ ዝተለዓለ ሕቶ ኣሎ ናይ መቐለ ማይ ብመቐለ ይፍታሕ ሓደ ቁርጽና እውን ክንፈልጥ ስለ ዝግበአና ነዚ መፍትሕ ተባሂሉ ምስ ናይ መንግስቲ ቻይና ዝተጀመረ ዓብዪ ናይ ገረብ ግባ ፕሮጀክት ነይሩ በጋጣም ቤት ኹናት ጠጠው ኢሉ ሕዚ ዝኸኣልናዮ ንግበር ኢልና ሕዚ ብዘሎ ሓደ ፌዝ ክውዳእ ስለ ዝኽእል ካልኣይ ፌዝ ገረብ ሰገን ንጅምር ኣለና ኣብ ባዕሉ ተወዲኡ ኣሎ 9% ተወዲኡ ኣሎ እንተንኣሰ ወርሒ ክንረክብ ዝነበረና ናብ 2 ሰሙን ከወርደልና ይኽእል ሕዚ እውን ግን ይፍታሕ ኣብ መዓልቲ 120 ሜትር ኪዩቢክ የድልየና ሽሕ ሕዚ ግን 9 ክሻዕ 15 ኢና ካብ ገረብ ሰገን ንደፍእ ኣለና ስለዚ ኣብ ቀጻሊ እዋኑ ዘይንፈትሖ ብእዋኑ ግን ኣይንፈትሖ ይናበልና ምስ ህዝብና እናተረዳድኣና ብቁጠባ ክንጥቀም ስለ ዝግባእ እየ ዝነግረኩም ኣለኹ ኣብ ናይ ስድራ ስዋኣት ንመጀመርያ ግዜ 7,000 ዝኣክል መሬት ኣዳሊና 5,762 ናብ ዕፃ ሰጋገርና ኢና ዝተርፈና እውን መሬት ኣዳሊና ወዲና ኢና ዝፃረዩ ጉዳያት ኣለዉ ምስ ተፃረዩ ክንህብ ኢና ኣብ ቀዳማይ ዙር
عصاز وصلن أو خلق أيزور عصاز وصلن بحدث وصل حلو من جد خنة تاتله أي فلن تعصار عندهم ينخل زبز سلزي وصل حدا وصياس وصل خلت زي وصل تلا عصات ودق تلو خلق أيزور أو وصل خلت ونكو صحي خليه بزي فلال من جد فتحاون تبزس في من جد تنمرت نعسرت أربعة نشوعة نشومن تعمد حاصيرهم من زنورو نإنفستمنت زوسدون بوتاينا بحيل منطلنا كابس وقت نلعلي سوي بلنان نمرت يلوم استسوء مريت كسوني ولا مننا أنا منطلنا أو زي ما أتسجم الله عندنا منيك على سنة لتزمنت لنا يبع الهفتي تزمنت لنا يتكال ببيت فرد كي ترفت أطوي بلنا لا بحوار خوينا نكالس كم تعنتو بصيف السحاز ولا زنورون كبعلو كافت تتكلم أيون مزحات سجمات متصلوا زي تسوي دقي مكوسر زخيل الله إزي بقال سيز فتحنا وتحت كنا وردنا حجرنا نكالس أو تمهرت زال علىكم الله جنا زير أنا يأيو نخلي كنريا أو تعنا أو حكمنا لو ما عمت أنت ناسا أو سدرا سوى أو تبطعم دخاز بحال ناس حكمنا كم قال نمجم مراكزين ومكررنا نكابي 4 حدا شح نحد عمت ناي مكرا كنقبر حزي نبيت مخرنا قربنا لنا ناربع عن حدا شح نصح حكمنا نتتحت وايد خان سدرا سوء نأكل كدين أسفلت مسرحة راح من قد مسرحة راح وخل سلازي خون تسون كيل سلازي كحكم كنبر سلازي خيل استوسنا بجتنا أمن قصقاس نركب لنا نتحقق زيو نايبع لكم هفتيو زهفت زجن بفتحون تحزون نزي أون ليلا نقول ليلا نكي وصل بسرعة كتم حدر أبلع على زول لما راحة ننحد حد وشت بلوك طاوية وردو كمل ملي خل نافذ بجلسي تلتف ترى زي صنح من تتقامو خاني فلت زي كجورز خلقنا فتحت زول من إسي أفتحت زول نباري كقالس ولا كبا بحوار خويننا نقالس زي أحد راكلكم زدلي نايمة الشعب لو ما عملت بستخ على متن كله كنودينا زي ملكته زي ملكته مت الشاقل زحتت صفر زال وكي مكس حدا نقر كنقركم ما قلس قاليو 240 زحازة قاليو خلتن 50 قاليو حدا شح قاليو 5 مثل حزس 9 حدا برسل لنا 9 حدا شح برسل لنا حز ما قال مقالة بإنفستمنت بمنوري بمتأشى كركز حتى تجن 250 شحن لنا حزبنا لازم لعلم مقالس أم مقالة حتى الله مالتي كمين يقول قاليو فتحويو بمحور توديو وتهزبله قاليو حزي ملكته خلا يسال سايكوسديو عنده بوتا يتقسني ينيرو يسكف نيرو بصيف الساعه أو طاوية دبري إذا قاتمنا حدنا تخونس طاوية دبرس قد مخنات خلتش إحنا يرمنا متشاك وسدو تمل ملهم زمص من أسي حزي نمتشاك نهوينا لنا حتى مسقروا ناس 10 شحن 4 سلسة 10 شحن 4 سلسة أو زخلت سلسة عمد سي 10 4 شحن أكلس أو دبري توليدس متشاك زللي أيقونن حدا كاب دبر مصيص أو دبرس ديموغرافي غير ليلة تناجر مرحنتي ديموغرافي ما تغير زل خاني حسيت متوقع أنا هاو خان هاي دبرت أبيا زي خاني سب نمس أخاس نسخة حدا كاب زخاني يخون بتاعي مسا ديموغرافي مغير زبحال أو تقرأ يلا كله تقرأ أيو كاب حدا كفلك تما كاب حاولت كاب قدامي ويانا نكويحة ني حدا الناس اللي زخزس ديموغرافي تغير مالتي خاني أو حدا كتما أو حدا من محدار أو حدا بلان زول كتماي خوين يجين كم أخل كتما كاو قدما يويانا كاو حاولتي كاو سمين بوتالو تواهلو نحست متوقع أنا تسرح له أو دوري زدر دور المخنات انتاي تبدأ برز تولد ود جبار خوي يعلم تبدأ برز ولا جبار خناوي يدفع فتحوا ديو يكونان لذي قال سنولع
نتحت نورد نتصاريهم سامبل نوسدينا ناي حدا طابيا ابز حلفه سمن مصراي جميرناس اب حدا طابيا شح زنورس ناي 500 توريدنا حمش تميتس كاب خالق بوتا زمصاي مالي ناي حنت قشت يقرتا حزون نقالسلنا نصرلنا ابز مصراين مقلسا متحغغازن ناي زمن اسي ناي زنبار حجز كللو امطشاون بگنزب او گلگالتون بگنزب محفري اتا ገንዘብ تقبل زلخ ون صباح نغو تخفلني خا እንደገና ንጉበ ትርጉም ይውል انا بيد خاتحز خاين ኢና ክንውለ ዝግበና በሐዋሪና ክንቃለሶ ዝግበና ኣብዚ ተዘይ ሰርሕና ከም ህዝቢ ጣጣው ንውለሉ የለን ንጠፊና ኮራፕሽን ዝግዕዚና ሕማቅ ስራሕ كم حزب إذا فرس كم منجست إذا فرس عد إذا طفئ نجزيو كمثلنا يخون كم حزب كين فرس كم عد كين طفئ تطويلنا أنا كنحسوز جبانا زهلين زقبلن حدا عينة تتحسس ويرو راسح تتحسس وإذا الله نخلينا بحوار تطوله بلوز جبانا زي خعب حوارنا نكالس جبانا خلنا كنوصل لنا مسات تازل على الخدمة متشم أما قال زلون أي بوليس بزحي أما قال زلون مسات ناي ملشا بزحي أما قال زلون نيسي خنن تايد أين يرتساقم بخلت من قدي تحدى عنتو حدا كفلك تمام كي حي مثلا نزل على نيرو تومنا أما قال استلأخو عدتاتنا كتشوي موبايل كمنطلو هانج كجورسي أود سابا نبسقتي لهم تعسيرهم نعمتها تفريدهم زنورس تملهم لهم بوليتيكالي أكثر حلنا سنام مقالة لايقة كما مقالة ناي إقنام ناي بوليتيكان ما آخر سلا زقنات مقالة أنت ترى بشام تجري ملو كربشيو أو تجري مرجع عيهلن هزبي أو العلم وروح إنه تكعم مسيو تسفاك قرصيو تواهيلو ما حد استهدف إليه أو قصة صرزوا على الله هلو وصر مقلاص أيدلن ما عاد الله نحق زقربنا يوم حزون جنا مصر عايز الله تملي سندجنا شيخ مخويننا الله لكلم بتخالق ع تنايز تسرحتنا هزب سلا زي جبرنا يوم من يسي بعل زي تساتفلو ببلو كل الله نبار حزب إن حزي تساتفلو تا بوليس تطوه بالغا ملشات تطوه بالغا سراوت تطوه بالغا أي حلان أبزي زلخ من أساسي حلافنا توصدمو ببلوكم خيركم نفلت أكوينا مقالة كسمعنا نروعة أمة مهرت جميراس مقالة كم زنبرت بتلين إشتي بعد ما دفع زبالكم تفلتوا يا أخو حزبون ناوينا كن من لس جبنا نافذ تناس نافذ بنا كن مصاص جبنا سلزي زي مسرة تجارو تلمو وسيلنا شدش تورحي بوليس كوميشن بيرو سلام نسأتان كتمام قلة أبصر حاتي له الصالي قلت شحن عسرت شمنتن عمت حدنتنا نتناخر له حدنتنا نتناخرنا خاع هلاوي تجري إنه حصلوا تمازابلتنا نام ربتهم زملسلو تتكامنتنا بفتحونا الرجاجزنا ناي سلام عمت كونلنا كم نسرح كم محدار كتمام قال قالياتن نسخون سكم تدقفو يأمن سلازدام مصخمنان سلاز صنحكم يمسجن تجري تسعر يغنيل